ناظرين سلطان ڪوٽ ۾ به جشن آمد رسول صلي الله عليه واٰله وسلم ملهائڻ جو سلسلو جاري آهي. ناظرين ٻنهي جهانن جي سردار حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي ولادت جي خوشي ۾ جشن عيد الميلاد النبي سلطان ڪوٽ ۽ ڀرپاسي همايون شريف جاڳڻ ۽ مختلف جيڪي ننڍا وڏا ڳوٺ آهن اتان نڪتا آهن جيڪي قافلن جي صورت ۾ روان دوان آهن. اسان کي ماشاء الله الله جي ڪرم و فضل سان تمام گهڻي خوشي ٿي آهي ۽ جوش ۽ جذبي سان ملهايو پيو وڃي. الحمدلله هزارن جي تعداد ۾ عاشقان رسول اسان سان گڏ آهن ۽ حضور ڪريم صلي الله عليه وسلم جي آمد جي خوشي آ توهان سڀن ۽ اهل اسلام ۽ پوري پاڪستان کي مبارڪ هجي حضور ڪريم صلي الله عليه وسلم جي آمد سرڪار ڪي آمد حضور ڪي آمد. اڄ محبوب سائين جي آمد جو ڏينهن آ اسان سڀ گڏجي خوشي ملهايون ٿا. ڏينهن جيڪو آهي اهو سڀ کان وڏي ۾ وڏي عيد اسان جي اها آهي. جشن عيد ميلاد عيد خوشي آهي اسان جي عيد آهي. اسان جو محبوب ڪريم ان ڏينهن تي ڄائو آهي اسان کي خوشي ٿيندي آهي ان ڏينهن تي. جيئن آقا جو ميلاد وڌندو ويندو انشاء الله ايئن عاشقان رسول وڌندا ويندا سرڪار ڪي آمد مرحبا. انهن جو اهو چوڻ هو ته هر سال جيان اسان خوشي سان ملهائي رهيا آهيون ۽ انهن جو اهو چوڻ هو ته هي جيڪو آهي ته جيڪي هتون جا رهواسي آهن پوري سنڌ وانگر اهي هتي به ملهائي رهيا آهن. Israr Ali Chandio K T N news.